وفدون صهر دره اللي بان شيخ آدم محمد نور شي آدم مدو بي او كترسن بارلمان كالصومالي هديري مغاردة باي دبي هرونتو قبول كباي وصونا قرون كديار دقن كي شاتي قدو انترناشنال ايربوت مغاردة باي دبي كدوائن مسؤولين كترسن دورة قوات كونفور قل بيد اللي بان قيوي شرق ديسن وزيرة يو مسؤولين كلا اللي بان كي لهن قد بي قيب تناس الشدع قرون كديار دقن كي شاتي قدو انترناشنال ايربوتا يونس كوهوغ ورئيسان ميليا مراحي تقابن قابض دورة شدو كونفور قلبادا انكو هرما بميلو كو هذا يلوانا كو ترسان بارلمان كا سوماري او مالمانبو كا سوغو ناي بايدبا يفا فاهم كو سي ميليا والمراحي تقابن قابض دورة شدو كونفور قلبادا او يو قبرو يو كو ايين او ميل ارهايو سيدد كي ديگان دورة شدو انتهي تي ايين ما داما هل دورة شدو يو ميل ارهايو سيدد ما ملكي ارنتيس جرت oo shacabki deegaanka iyo meel raayis ummada deegaanka ay inteegayeen inay meel raayis arantaasi xaqiijiyaan inuu kula qayb galna na xaqniinka leeyin ee ka horeyni waan ka dhawaayna ka dhawaaw wali tala ee tusaale ee meel raayis maadaama aad ahaytii lankilamaado dalka oo gudoomiyaha baarlamaanka federaalka aad haadi jirtay xildhibaan baarlamaanka federaalka inta lagu doortay adeeta oo adeeta lan halgamaa ee oo deegaankan hormarshay iyo inay meel raayis si dadshay dad madax banaa oo kanaga lahaayeen oo meel raayis kelimidiyo oo meel raayis qolsho ka weel dhada lahaayeen dadkii aan halgamayay adeeta oo hoggaamiyay eediyada laakiin ka baahnaa inay aad meel raayis kooyta oo dadka wal markata hadhawaaw doorashada wali rajaynaya inay nagata doorashada dastuurka waafaqsan doorasho xur ee xaalad bay dhabo bayba ku jirtaa xaalad oo meel ahaay siyaasadeed ee loola siyaasadeed adag ee wali lin baahiya siyaasiyiinta uu daraad alay ku jawaaray gudoomiye jawaaray hadda adig ku hayti wali tina dadkii oo dhul wadanka ku South Africa ee South West ugu weynay oo meel ahaay talo iyo tusaale iyo caqabado badan oo tiigan walka gobdan la fadaay ee uu waliba ololayahayna in meel ahaay koonfur galbeed nagad doorashooyinku maamul goboleedyada ka fool leh tan uu ka horeeyay maadaama eta doorasho dimuqraatsi ay in ku dhir 149 xil dhibaan la to koonfur galbeed وقال أفرت إسقال حل إبان الملكي يعد أغلب جيد لسيا مجل إبلانا كاس إن سوما إي إن حكومة كونفر قلب المدحوين كو نجل ونونو كل شقينا إن ميل أرهاي شعب كسحر إه أو ميل أرهاي محل إبانا دو كونفر قلب سحر إب أن لكان ميل أرهاي دور شر رسمي أكو ليدا إن لن عبرينا دذكا لن قصبنا in nagata meel oo demokraatsiyada aadi in nagata ee si demokraatsi aanan iska doorada lan la dulmiyoona in jarna dadku kulusha oo wada masharxeynta ah waa dad marna sugaayay oo u toonanay ninkoy oo arrimo doorashooyin iyo campaigners socda dadkii runtii uu ku halgamay oo meel raay meel aad roog sheedey ku mid ay talees tusaale jeeda ku deegaanka tabaay oo nin tabaani in gudoomiye hadhawaaw ayaa amalka ku horeeyay in hoolo ugu leena aan qoyni hoolo meel fayle marahaaya in adeena meel raay talada i tusaalada dhan baahani in un qurbunti meel ka shaqeeyay oo muhiimnin hayta in si dimuqraasi ah oo cadaalad ka jirto oo lankasto xur ay iska doorada aqbadooyin badan oo hoolo badan oo dhinyaar badan ku dareeraan ma jaran laakiin dadka deegaanka kuli bamay diyaar ayna ama ka shaqeeyahay xildhibaan sheegeedan midoobay iyo siina ku warramay ujeedka uu sandeeri baydhabo way banu usu sheegay intii ujeedka uu sunkubiin uu sandeeri baydhabo taa intii deegaankii doorashada ku dhahay tisay nagada lahay timid hor iyo halaale waan iyo goobroon iyo ku nagada lahayeen aanin arimo aan ku imay bakumad aha any deegaanka madde hor u baahay deegaanka markas la habowdaayay qofka xildhibaanka ee Soomaaliya dhan xil ku saaran hatana deegaan doorashadiisa dastuuriyan hatana xil gaar ah ayaa ku saaran aan oo waajibaadkaas dastuuriga gudidaw iyo hata xilbanaad isla jarni baan badan kale ha socdaan runtii saata arday abartan sheegasi luulay sheegasi runtii oo xilbanaad badan ha socdaan hata xilbanaad badan oo ni hasra hanafadaan oo iyo kasto geeki cudur daaradeen oo ha socdaan jiraan
هلبانا كل دنا يا يعني إني هو يبغالان دور الشدة وان إذا شرفن كاتيون أنا كويان مهون أرك دي إذا هنروايان لانك دروف كود دي رواي تمر كاس أرك دي ميليس روج لي تلدي سنوك بيري وانا لانها تدعوه قام ملا لكن ولي بإذن فيلا أني قوب جوجل وذا هذا تنساسو تنكال سيسا إن شاكتا أني نعرمان كوي ما يبقو مداها رأيقي يعني أني كبيري رنتي داتكي وناك دونك دورشد إني حلالان إيدا داتك فضو إني رأيي كبيري ساسو أرمان كوي والكست أو عقبنا كده كور حد قدبنا كده كور دورشد أرقال تاي كور ومدن رابطان شهر استاقة كور ويعني ديغان كان رباطوكو أبور كور إني أنا أرق دي رأيقان كبيرين أنا أرن إدي ود إتكست مقع كست لها توي منصب كست هاي توي نوع كست هذا وفكي تاسويد أني أنا أرن أقل إلين أرن تاس مناسب من أرن تاس كروغ أني أنا أرن لتالين تاسا ولا أنا كويني كومد مشرحين تسا ولا علماء أني يو دورش ديوكت أما يسدان يدو إسجيري لانك إلهي نسيبي كوال أني أحبها أني للترت أني أرق دي للشقي وفنا أرق دي لينك الدرقين والدستور كدولة فدرال كان أنقمنا دولة قبلات كدستور شيء نقم لكن كي سومالي انت حد فدرال لقا دي فدرال سيستم انت بلاو دي دورشو بعد نغال حماري وال دورشو انك كلب انك جاري جرن اني لها قلي ولا قصو معنا هان عقابد اللي شاو يو ايه وال ديري او كست او شرق ديري كا ايه لكن كي شيري ديري كا ايه اني لحن كدرن واي او لينك تجابي ان مامل قبلات كي كوفر قلبات سي لينك ارقال دي لينك فشلي ولا وجيغ اسلا دن أنا من أرنال كروي وأرن واي سشعب كبا كبا والجورت كده نقبل إن تاسك كم ده أنا فنتي فدرال سيستم كسومالي جي كهايست أو يكهلي دي ده كن رير كونفر قلبت إيه ديجانة ده معرض ده كن مقال عند ديجان كن بدن ديجن ده كن فدرال سيستم مقال جي سومالي شئ أنا واي تاس مك تساس ده كن تي حال عارض لين ده اللي بحاي أنا إين يك تساس وجدد دي هدف كيو كلين فدرال كم معني إن لي ما هنا مسكوك غرا يعني عارض دي مس الظروف تي دجال دي لاي مك قسمنا كهر عادي أت دت كيلو كده جوا إني فدرال سيستم رقعة دت كيل قبيو حتى إني فدرال سيستم كيل أريامي والفدرال كبد دت نعس يا أم بباب يا ولشين أم بقول أم تسك درا ولشين رنتي أنا تو أربعة وسمايل أنا إدي ود كروج دي يلا أنا رنتي أنا ولي آمين سنا قف كستم مسؤولة واجبات كسارة إني أت أم ده مصلحة دي ما هين أن هين أم تدبات دي إني سأبورني هين تاسع آمين سنا عاطفة إيو رابطان غار إيو أني داتكم كتن بدين أني أمد مساكين تأي ديغال هوري هان أريامي دالك سوامالي دام بدبور أغا جيك نهاي سيد عالم كأرق دي نيليا بني صدن سنة كدوات ولو نسك توسو واي سنة والربات شينو تخلف إيد بور أعدم أمتنك شينو إدي ود ما يبال لنا هالكو روغي يال لنا والريبو شخصاً أنفسحو شخصاً أنريبو دستور مكيال دستور كان ولي بقابة قف كاستا سوماليد ولي حقن ليا اني لا دورد ولا دورد لان محكمه دن حكومنا قدم بمحكمه دن حكومنا دمبيل قف اركار مجر حتى ما دي حبسك جره اده سن لي اركار ما دمبيل ما لهو مركه لانك اني نيب دمبيل ما كنغدو هو اد جيل هو اد نيب تسكو بده حقوق دي دين مركه ما يبلنا ولا ليال تاس غوتان امته سوماليد مسؤولين تي سوماليد شعبك سوماليد كل هذا الان والله إرهاو شابيتان شخصي مثل هابيتان كوح إني أمتلين أريامي كود ديغانة تاس دالكن إرهنتي دباتة بادن هنغ مرني إني سومالي أمت سومالي دباتة دن كوبات حريت كنولت ولاغ دباتة دن شاني عكو عفماد دالوين أكسن إلهي ومكتر هو انسيل فيسال داس